اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و ایمانی چ ہوسو۔ جیڑے جیڑے ملکاں چ تکنے، اسپیشلی یو کے جیڑے بھیناں بھرا تکنے، اساں تساں نا ناظرین شکریہ ادا کرنے آں، تساں قیمتی ٹائم کڈی ساڑے ولاگ تکنے ہو اور ویڈیو تکنے ہو۔ اج ایک نواں ولاگ کنی تساں حاضر ہوئے آں اور اج اس ویلے اساں موجود آں جناب اپنے نیو ٹاؤن چکسواری، نیو سٹی جس کی آخنے نا اپنی زبانی جناب۔ تے اس ویلے جناب موجود آں اساں چکسواری جیڑی ٹی ایچ کیو ہاسپٹل، ہیڈ کوارٹر ہسپتال واسطے جیڑی بلڈنگ بنتی ہے، اتھے موجود آں جناب۔ تے ساڑے نال ماشاءاللہ ساڑے چاچا ہور موجود نے، اتھے نے سب انسپکٹر جناب، سب کنٹریکٹر۔ تے انہاں نال تعارف کرنے جناب۔ السلام علیکم چاچو جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچو جان؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے۔ تساں نا کیا ناں چاچو جان؟ میر محمد اکبر ناں ہے۔ میر محمد اکبر صاحب ہن جناب ساڑے نال اس ویلے کھلتے ہوئے۔ تے کیڑی جگہ نال بلونگ کرنے؟ مظفر آباد۔ مظفر آباد وچوں آئے جناب، تے ماشاءاللہ انہاں نی زیر نگرانی اتھے کم ہوئی رہیا ہسپتال نا۔ تے ہسپتال نا کم کدوں تو شروع ہے؟ ساڑی عوام کی اپڈیٹ دیو، جیڑے اوورسیز بھیناں بھرا ساڑے تکی رہے ہن، ساڑے یوٹیوب پر جیڑی آڈینس تکی رہی ہے، ساڑے چینل پر۔ یہ سر تقریباً ایک مہینے سے شروع ہو رہے کم۔ ایک مہینے تو کم شروع ہے۔ ہاں، ایک مہینے تو کم شروع ہے۔ تے کم کتھا جیاں پجا؟ کم انشاءاللہ لگاتار جاری ہے۔ یہ تساں سامنے تک رہے، بندے لگے دے۔ تے پرلی سائیڈ اساں دے ادھر شٹرنگ دا کم لگے۔ شٹرنگ کا کم ہی جاری ہے۔ ہاں۔ تے انشاءاللہ عنقریب تساں کوئی اچھی اور معیاری کم جڑا ہے نا، ملسی تساں کو۔ ٹھیک ہوئی گیا۔ بلڈنگ ملسی۔ بہت اچھا کم ہے۔ تے ماشاءاللہ جی، چاچو ہور آخنے جی کم مہینے تو جاری ہے، تے ماشاءاللہ کافی تیزی نال کم جاری ہے۔ تے اس نے نال تساں اپڈیٹ کرنے آں کم کیا جا ہوئی رہیا، اور او کم ہی دسنے آں جناب کتھا جیاں پجا ہوا ہے۔ اے چاچو ہوری ساڑے نال باسن کہ کم کتھا جیاں پجا، کیونکہ سب کنٹریکٹر انہاں کی اس نے بارے ساڑے نال زیادہ معاملات ہے، کیونکہ اے اس کمے کی کرائی رہے۔ تے پورا جناب جیڑی اتھا لیبر لگی ہے، اس نے جناب ساریاں ذمہ داریاں انہاں نے سرے پر۔ تے ولاگ نال بنتے رہے، نالو نال نویں بندے آئے چینل کو لائک تے سبسکرائب۔ ہن دسنے آں تساں کم جناب۔ چاچو لیبر اتھا لگی رہی ہے، کیا کری رہی ہے جناب؟ یہ سریا کٹ رہے ہیں جی۔ اے سریا بیما واسطے، پلنتھ بیما واسطے سریا بنا رہے ہیں۔ ٹھیک ہوئی گیا، ٹھیک ہوئی گیا۔ تے اے سریا کٹی رہے، تے اے جیڑی اے بلڈنگ کھلی ہے اس نے یہ سر، یہ ہو رہا نا جی، اس سے دوبارہ پلستر ہوسی۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں، یہ پرانا پلستر لاہی نا، ہاں۔ نویں سرے جڑا ہے نا، پھر پلستر اسی دوبارہ ریپیئر کیتا جاسی، یعنی کہ جڑا پرانا پلستر ہے، وہ بالکل ختم کیتا جاسی۔ بالکل، تے دوبارہ اسی ٹچنگ وغیرہ، بالکل، بالکل، برانڈ نیو حالت وچ آندا جاسی۔ جی، بالکل۔ تے پرانا پلستر پچھی اوڑیا جناب، جسی اپنی زباناں وچ پچھے آخنے جناب، ہے تکو جناب، پرانا سیمنٹ وغیرہ دیواراں نال لاہی اوڑیا نے، جڑی ہسپتال نی بلڈنگ ہے۔ تے اس پاسے جناب ہے تکی سکنے ہو موٹے موٹے سریے۔ اے سریے کیسے واسطے چاچو جان اتھا بنائے گئے جڑے اے بیم بنسن؟ ایمرجنسی ہے، ایمرجنسی وارڈ ہے اتھے پچھے نال اس کمرے وچ۔ ٹھیک ہے یار۔ اے نال اگے ایمبولینس کھڑی ہوسی۔ جی، اے ایمرجنسی وارڈ واسطے ہے، ہاں۔ ایمبولینس واسطے جگہ بنی رہی ہے۔ ایمبولینس کھڑی ہوسی تے نال پر سٹیئر ہے، اپنی سیڑھیاں۔ ٹھیک ہوئی گیا۔ تے اپرے واسطے سیڑھیاں بنی رہے۔ ہاں۔ تے اے کم چاچو جان کیا امید ہے کتنے عرصے جیاں کمپلیٹ ہوئی جاسی؟ تقریباً انشاءاللہ 4-5 مہینے وچ انشاءاللہ کمپلیٹ ہوسی۔ تے باقی اے سریا وغیرہ جناب لیبر لگی ہوئی ہے۔ تے ادھر جناب تساں دساں، ادھر وی سریا کٹے آ اور سریے جڑے او کٹے گئے جناب۔ تے ادھر جناب شٹرنگ وغیرہ نے پھٹے پے ہوئے جناب، چیک کرو جناب جڑا کم ہے۔ تے اندروں بلڈنگ وی تساں دسنے آں جناب۔ اس ویلے جناب اتھے کم جیڑی لیبر کری رہی ہے، او 10 تو 12 بندے نے۔ تے اساں فرسٹ کمرے چ آئے آں جناب، تکو اے جیڑا نقصان کیتا نے، سرکاری بلڈنگاں نے ساڑیاں انہاں اساں ہی رکھنیاں۔ انہاں نے شیشے وغیرہ سب تروڑے وے نے جناب۔ تے اتھے انہاں جناب نیو سامان آندا وا جیڑا پائلنگ نا سامان ہے چاچو جان، شیٹاں، پلائی ووڈ ہے جیڑی، اے پلائی ووڈ ہے جناب، شیٹاں ٹکیاں جناب، برانڈ نیو۔ اتھے انہاں نے شیٹاں نا کم جاری ہے۔ چیک کرو جیڑیاں شیلفاں بنسن اس نے تے اے شٹرنگ واسطے جناب۔ تے اے کتنیاں شیٹاں چاچو؟ 150 شیٹ آئی ہے جناب نویں۔ تے اے چیک کرو جناب، کم جاری ہے اس نے پر۔ اس نے مشیناں وغیرہ لائیاں نے۔ اے کٹنگ واسطے مشیناں وغیرہ لائیاں نے، اس نے واسطے اے جگہ بنائی ہوئی ہے۔ کٹنی پینی نا پلائی۔ کیا چیز؟ پلائی کٹنی پینی ہے نا۔ ٹھیک ہوئی گیا۔ پلائی کٹ کے استعمال کرنی پینی۔ بہت شکریہ۔ میخاں کل وغیرہ رکھے ہوئے نے جناب، جڑا اوزار وغیرہ سامان رکھے نے جڑا جناب، مٹیریل وغیرہ۔ اے جناب سیمنٹ پیا ہے تک، سیمنٹ وغیرہ۔ ادھر جنریٹر پیٹر پانیاں واسطے جڑا پانیاں نی ضرورت ہونی ہے۔ اے کنکریٹ کرنے والی مشین ہے۔ تے اے دیواریاں جڑیاں ٹوٹیاں تکو جناب، جڑا نقصان ہویا اس بلڈنگ نا، پہلے جڑا نقصان کیتے اسی اتھے۔ تے چیک کرو۔ باقی کمرے جناب بلڈنگ اپر ٹھیکیدار سب کنٹریکٹر صاحب اسے کھڑی رہے۔ اے تکو جناب اتھے گند وغیرہ، گندگی جناب، جانوراں نی پا ہوئی ہے جناب، جسی اپنی زبانی پا آخنے جناب۔ تے سب کنٹریکٹر صاحب نے اتھے پہلے کسے منجیاں گئیاں رکھیاں سن۔ بہرحال اے ہے کہ اتھے پبی نی وجہ تو کھلیا ہونے نی وجہ تو اتھے بندہ کوئی ڈیوٹی اپر نہیں سی چوکیدار، اس نی وجہ تو اے نقصان ہویا۔ اے تکو شیشے بھجے ہوئے۔ تے چیک کرو، بری حالات سی بلڈنگ نی جناب۔ تے ہن جناب ماشاءاللہ کم شروع ہوئی گیا وے دوبارہ۔ چیک کرو جناب، اور اس پاسے کم ماشاءاللہ کافی شروع ہوئی گیا۔ سر، اساں دا وارڈ بن رہی ہے، وارڈ۔ اے وارڈ بنی رہی ہے۔ چلڈرن وارڈ ہے۔ چلڈرن وارڈ بنی رہی ہے جناب، اس نا کم جاری ہے۔ اگے تو وہ اساں دا ریمپ جا رہے۔ ٹھیک ہوئی گیا۔ جس طرح وارڈ بن رہے ہیں جی، اے اساں دا اتھوں ریمپ جا رہے ہیں اوپر۔ ٹھیک ہوئی گیا۔ اے ریمپ جا رہے ہیں، ادھروں مڑی جناب تے اس نال کنیکٹ کرسی۔ ٹھیک ہوئی گیا، اس نال کنیکشن ہوسی، بلڈنگ کنٹریکٹ ہوسی۔ تے اے چلڈرن واسطے وارڈ بنی رہی ہے۔ تے اس نا کم کتھا جیاں پجا ہوا ہے؟ اے کم انشاءاللہ 2-4 دن دے اندر اندر اسی کنکریٹ کرساں۔ ٹھیک ہوئی گیا۔ تے اس تو بعد فلنگ ہوسی۔ ٹھیک ہوئی گیا۔ تے پھر انشاءاللہ اس اوپر چھت پاساں۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں۔ تے ماشاءاللہ چیک کرو جناب، کم جاری ہے۔ تے آنے نے 4 تو 5 دناں بعد اتھے چھت پئی جاسی۔ نہیں، نہیں، کنکریٹ ہوسی، کنکریٹ ہوسی۔ تے اس تو بعد چھت کتنے دناں دیاں پئی جاسی؟ تقریباً مہینے تک چھت بھی پئی جاسی۔ تقریباً 30 دیہاڑیاں نے اندر اندر جناب چھت بائی ہوسن۔ تے ماشاءاللہ بہت ہی جلدی کم ہوسی۔ تے اے تھلے جیڑا اے اے 2 فٹ کنکریٹ ہوئی۔ اے 2 فٹ تھلے کنکریٹ کیتی ہے جناب۔ تے اے چلڈرن وارڈ بنسی جناب۔ تے اس طرح کم جاری و ساری ہے، چیک کری سکنے ہو تساں۔ تے ادھروں وی بلڈنگ ساری تقریباً بلڈنگ اپروں سیمنٹ پچھی اوڑیا، دوواں سائیڈاں، بیک سائیڈ اپروں وی تے فرنٹ سائیڈ اپروں۔ تے ادھروں وی پچھی اوڑیا نے۔ تے اے دوبارہ پلستر کیتی جاسی۔ تے پلستر کتنے عرصے چ چاچو جان کمپلیٹ ہوئی جاسی؟ انشاءاللہ 3-4 مہینے دے اندر اندر۔ 3-4 مہینے دے اندر اندر۔ تے اپراکسیمیٹ تساں کو ایگزیکٹ اساں وی نہ بائی سکنے، نہ تساں بائی سکنے ہو کتنے عرصے چ بلڈنگ کمپلیٹ ہوسی؟ تقریباً 6 مہینے تقریباً۔ 6 مہینے چ بلڈنگ پوری کمپلیٹ ہوئی جاسی۔ تے جیڑا اے ساڑا چکسواری ہیڈ کوارٹر ہسپتال ہے، چاچو نے آخنا کہ 6 مہینے نے اندر اندر اے تیار ہوئی جاسی۔ تے اس تو بعد ماشاءاللہ جیڑے ساڑے چکسواری نی عوام علاقہ، اسی اے سہولت میسر ہوئی جاسی کہ اتھے بندیاں نا علاج شروع ہوئی جاسی۔ تے کافی سارے علاقیاں کی فائدہ ہوسی، جس وچ بگور ہوئی گیا، مڑی چکسواری، نیو سٹی، یونین کونسل فیض پور شریف ہوئی گئی، ڈڈیال نے جیڑے قریب ترین سٹی ہے، انہاں نے بندیاں کی فائدہ ہوسی۔ تے ماشاءاللہ اس ویلے اتھے موجود ساں۔ تے اے موجودہ صورتحال سی کمے نی۔ اے چاچو جان، جیڑی اے مٹی نے تودے بنتے ہوئے جناب، پہاڑیاں قسم نیاں بنتیاں نے، مٹی اس جگہ کیوں کڈی گئی ہے؟ ہاں، اے ساری مٹی اتھوں کڈی ہے نا جی، تے دوبارہ مڑ کے اسی فلنگ ہوسی۔ اچھا، اچھا، فلنگ ہوسی۔ تے اے اس نے واسطے ہے۔ ہاں جی۔ تے اور کوئی اپڈیٹ اس مڑی اس نے باہروں باہر چار دیواری ہے نا ساری۔ ہاں۔ ہاں۔ باہروں باہر آنے جی چار دیواری بھی ہوسی۔ اگے مین گیٹ لگسی۔ ٹھیک ہوئی گیا۔ پراپر جیڑا ہے نا، ہسپتال نی شکل دینی پیسی نا۔ جی ہاں جی، ماشاءاللہ۔ جی۔ تے جی ماشاءاللہ بھائی جان اور سریا کری رہے جناب، بینڈ جیڑا اے تھلے لگسی، اتھے استعمال ہوسی بلڈنگ واسطے، جیڑی چلڈرن وارڈ ہے۔ تے اے بینڈ کری رہے جناب سریا، چیک کرو جناب، بینڈ کرنے پہ بھائی اور جناب، پھر بھائی ہوراں تعارف شعارف بھی کرنے ہیں، ماشاءاللہ لگے ہوئے کم۔ اے ہن ایک سری کندی ہے کٹی، تے اس کی بینڈ کرسن۔ تے اے سریاں جناب ساریاں او رکھیاں نے جناب۔ تے چیک کرو کس طرح بینڈ کرنے جناب سریا۔ اے چیک کرو جناب۔ بھائی جان، ڈیلی نا کتنا سریا بینڈ کری ہونے ہو؟ 800 رنگ۔ 800 رنگ جناب۔ تے اے جناب کتنی دیر لگنی ہے؟ 12 گھنٹے چ 800 رنگ تیار ہونا؟ 12 نہیں، 8 گھنٹے۔ 8 گھنٹے۔ تے مڑی اے سریا نی جیڑی اے لمیاں لہراں نے، اے پہلے پورا پورا سریا کٹنا پینا ہے۔ جی، بالکل۔ تے چیک کرو جناب، ماشاءاللہ کس طرح کم ہوئی رہیا۔ تے ٹھیکیدار صاحب اور او بیٹھے ہوئے جناب، سب کنٹریکٹر صاحب، او اپنی نگرانی چ اتھا کم کرائی رہے۔ چکسواری نیو سٹی جیڑا ہیڈ کوارٹر ہسپتال بنی رہیا جناب، چیک کرو جناب۔ تے نویں بندے آئے ہو جیڑے، چینل کی لائک کرو تے سبسکرائب کرو تے ویڈیو کی شیئر کرے انشاءاللہ۔ جی اتھے کمرے چ جیڑی لیبر ہے، چکسواری ڈی ایچ کیو ہسپتال نماز ادا کری رہے ماشاءاللہ۔ خان صاحب چیک کرو جناب، ماشاءاللہ۔ اتھے نماز ادا کری رہے جناب۔ اور ماشاءاللہ روٹی پکائی رہے، چیک کرو جناب۔ ماشاءاللہ، جے نویں بندے ہو، چینل کی لائک کرو، سبسکرائب کرو۔ تے ماشاءاللہ بڑی اوکھی ہے مزدوری کرنا جناب، محنت مزدوری کری رہے۔ ماشاءاللہ چیک کرو جناب، توے پر روٹی پکائی رہے آپو جناب۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور خان صاحب، کدھر سے آئے ہو خان صاحب؟ دیر سے، مردان۔ ہاں، مردان سے۔ اور مردان میں ابھی برف پڑ رہا ہے؟ ہاں۔ مردان میں برف پڑ رہا ہے؟ بالکل، ابھی برف شروع ہو گیا، برف۔ اور آپ ہر سالوں سال آتے ہو یا اسی سال آئے ہو؟ ابھی۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، صحت ٹھیک ہے؟ بس ٹھیک ہے، الحمدللہ۔ اور سنائیں؟ ٹھیک ہے۔ دعا کیا کریں۔ جیہڑا ساڑا ولاگ ہے، تساں پسند آیا ہوسی بھیناں بھراواں کی، انشاءاللہ اک نویں ولاگ نال ملساں۔ اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو تے خدا حافظ جناب، بہت شکریہ۔